Okay، هاي كلامك واضح، وشكرا كمان انه نشكرك. تعالي يقعد معنا سوا نشوف هل بتوع بكون بعملوا كيف بعدين. هل الموضوع بتاعكم ده انتم قول اسي انتم محسنين اللي قبضوا بكشة وزول ما قبضوا سلاح وما صربوا بسلاح، ده ما ممكن يقيدوا في الجيش ساكت. لو الناس بتاعكم شوف صور بتاعكم ده بعدين ممكن يدوا له رقم بتاعكم. في زول عنده رقم عشان ادق لكم تلفون؟ ناس اللي بيكون في مال بيت انكم ناس هسه كلام انتم قول ده، انتم قول ما عندكم زول كبير في حكومة، في جيش وفي سياسة كمان ما عندكم زول. يا وده بيك مشكلة عليكم، الناس اللي ما عندهم ناس، ويا وده الناس اللي بلقى شغل بتاع جنوب ده شكل ده، يا ود انتم ناس ديل. يا وده كلام انا داير اقول، لو في رقم بتاعكم ممكن يوري لنا. زول ده بكتب رقم بتاعك، بعدين لو في زول ممكن يدق برقم بتاعكم. هاي. في رسالة هنا برضه كمان جنوبين. ده بالنسبة للرسالة عندنا نوريكم ده بسيط. طبعا ده يا انتم شايفين ده من على النيل في جنوب هنا في جالسة ده عمر 18 سنة، عمر 18 18 18 سنة. لما تشوفوا ده جنا سيارة بالنسبة للمدرسة، لكن ما مسيق عشان يمسكوه يمشي ليزلقوا بتاع عسكرية. نمرة اثنين، جنوبين يا جماعة ديل من شلو الدم شنو ودم وطن. الحمد لله هو جاي في جهة بتاع ايوه، نحن ما عندنا اي مشكلة. في حاجة حصل لكم؟ في حاجة حصل لك ولا دك؟ ولا ما في. ولا حاجة؟ ولا حاجة. جينا الله جوينا بجاي في مستشفى هذا كورينو وشنو وجوع وشنو كله ده ياو ده ده شفتوا ياو ده ما في حاجة. نحن نزايو نحن شغالين شغل نظام. يوم ده هو بقول قال ده قبلية، ده كشوم بيت واي ما كشوم بيت واي. ده ياو ده شفتوا هذا ما أول مرة، كثير من ورا هناك هذا طلع هذا. نحن بنقول لكم جنوبين شوف كلام ده ده يوم ده في زول بمشي وبقول ده ورسالة دي رسالة تاع شنو تاع ولن لو كان مسكناه دي رسالة تاع ولن ما جاءوا جماعة ديل قاعدين جاي ممكن نعمل له حاجة نعوض ببرنامج ولن قال، لكن لا ما دايرين كلام ده ده ما دايرين كلام ده. نقول لكم انتم جنوبين شكرا لكم، انتم ياو شايفين شغل نحن ماشيين فوق ما بنغير. وفي كلام تاني ممكن يزيدوا فوقه زي حاجة اللي عملوا جوا بتاع أقول لك ده نازل ده ناس ما بعمل حاجة ل ل ل شنو لجنوب. نقول لكم زي ده حاجة الأصل في بطاي وحاجة الأصل في بيدة بارك بيوت ساكت، وانتم قول انتم حكومة وفي حكومة بارك بيوت تا موسنين وانتم ما بتومن. كلام ده ما ببسل نفسه. انتم داير ممكن لو لقينا الفرصة يعمل للشعب بتاع شلوك والشعب بتاع دينكا ما بصل نفسه. نحن لسه بكون we are strong، we are strong to protect the civilian. we cannot burn the villages، we cannot kill the children and women، so this one will not happen، will not happen. so we are protecting them. so as I talk to you now، I know these boys، we will pick them. so through if the United Nations or the ICRC، the one who is responsible for POWs، prison of war، can come and visit us in General Headquarters SPLA-IO DL. So when he came, then he will contact us through our number. As we told you now, our number is 09 21 52 916. So this is our number. You will reach us through it. Anyway, so we met again, and this boy, they will be with us until the parents get us. You will reach us through that number. When you try to call us, we will pick up your call. If it is anyone who need to come and see by himself or herself, let him come or let her come and see us here in General Headquarters, DL. And thank you.